رحيم نكملو مع لا série 2 avec l'exercice 5. عندنا واحد l'équation تاع la trajectoire ou bien عندنا la trajectoire نتاع واحد le point M اللي كيدور في واحد لي بوزيسيون على حساب هذا الشكل اللي عطاولنا هنا. Donc les sens de parcours sont représentés sur la figure en face. Les équations paramétriques ou la horaire du mouvement sont données par. On va les donner. Pardon. Ils sont donnés par x de t est égal à a cosinus oméga t ou y de t égale à b sinus oméga t. Déterminer l'équation de la trajectoire. Donc ديما ملي كنقولوا لنا déterminer l'équation de la trajectoire كنقلعوا le temps, on élimine le temps, soit on le remplace, soit on utilise la formule de cos carré plus sinus carré égale 1. Donc là, donc solution. Équation de la trajectoire. عندنا x égale a cosinus oméga t ou y égale b sinus oméga t. Y est égal à b sinus oméga t. Donc les équations du mouvement. Donc A ou B sont les amplitudes, A et B sont les amplitudes. تاع لي موفمون ديالنا هاد A و B هما les amplitudes des mouvements sinusoïdaux. Donc x de t et y de t. هنايا x de t égale a cosinus. غير انا كتبت x ماشي مشكل، المهم كيف دونك وهاديك t اوميغا هي لا pulsation avec t égale 2pi sur oméga. هذه هي لا période. ولا fréquence هي f كاين اللي كيقول لها n égale 1 sur t fréquence du mouvement. Donc هذه elle est en secondes. l'unité A elle est en mètres. A et B l'unité ديالهم en mètres. هذه en secondes. La fréquence en hertz. Fréquence du mouvement. l'unité ديالها هي le hertz. ولا لأن هنا هذه elle est en secondes و f هي 1 sur t يعني 1 sur seconde moins 1 يعني 1 sur seconde يعني seconde moins 1. Donc la pulsation du mouvement, la pulsation هي قلنا 2pi sur t en radians par seconde. Radians par seconde. Le radian est à 2pi sur seconde. C'est bon? L'équation de la trajectoire. Donc l'équation de la trajectoire, عندنا x carré هنايا خصنا عندنا x de t هي a cosinus oméga t
و y de t هي b سينوس اوميغا t. دونك حنا واش خصنا نقلعو لو طون. دونك هنا عندنا كوسينوس وعندنا السينوس. كي غادي نديرو نقلعو لو طون on va élever le carré. غادي نديرو هادي au carré x de t au carré هي a carré cos carré oméga t و y de t carré هي b carré sinus carré oméga t. سي بون. دونك حنا خصنا نبينو بلي كوس، خصنا نعزلو الكوس والسين. باش نعزلو الكوس والسين غادي نقسمو هادو على، غادي تولي لنا هنا x de t au carré sur a au carré est égal à cos carré oméga t و y de t au carré sur b au carré هي sinus carré oméga t. c'est bon. دونك هنايا هادي عندنا 1 وهادي 2. دونك غادي نديرو 1 بلس 2 1 بلس 2 غادي تعطينا x carré sur a carré plus y carré sur b carré est égal à cos carré oméga t plus sinus carré oméga t qui est égal à 1. Donc finalement on a x carré sur a au carré plus y carré sur b carré هي 1. donc هذه c'est l'équation كتبتوها في الباك. l'équation c'est une équation d'une ellipse centrée au point 0 لأن عندنا x كاري بلس y كاري. لو كانت مثلا كانت عندنا x موان a كاري ولا x موان x 0 كاري بلس y موان y 0 كاري هنا sur a كاري هنا sur b كاري est égal à 1 غادي تكون centré au point x 0 y 0 puisque هنايا عندنا x كاري بوحدها و y كاري بوحدها. donc il est centré au point O اللي عنده 0 0. c'est bon. donc دابا واش تطلبوا لنا؟ calculer les composantes et le module du vecteur vitesse à l'instant t en déduire le composant du vecteur unitaire tangentiel temps. donc deuxièmement vitesse composition du vecteur vitesse à l'instant t on déduire. oui, donc la vitesse c'est le vecteur tangentiel et le vecteur unitaire tangentiel temps. donc حنا نعرفو بلي بغينا حنا لا vitesse et l'accélération و le vecteur temps. هاد الحوايج كاع بغيناهم و لي موديل تاع لا فيتاس دونك حنا نعرفو بلي او ام توجور كنريزونيو على لو بوين ام يعني لو بوين موبيل او ام شنو هو اكس دو تي اي بلس y دو تي جي. قبيله في ليكزيرسيس 2 كانت عندنا غير اكس سويفون اكس. دابا سويفون اكس و y سي بون. باردون qui est égal au m هي a cosinus oméga ti plus b sinus oméga t j. donc la vitesse هي d sur dt هو الاشتقاق نتاع او ام qui est égal à d de x de t sur dti plus d de y de t sur dt j.
Donc بلا ما نبقاو نعاودو عاد ديك d de i sur dt égale d de j sur dt égale 0, ce sont des vecteurs fixes, c'est bon. Donc غادي تعطينا la vitesse, تعطينا x point de ti plus y point de t j. Donc v est égal, donc x égale a cosinus oméga t, dérivée نتاع cos oméga t هي moins sinus ولكن عندنا اوميغا تي، دونك تي سور دي تي غادي تعطينا ديريفي نتاع كوسينوس اوميغا تي، لأن دي سور دي تي دو كوسينوس دو تي هي موان سينوس تي، ولكن دي سور دي تي دو كوسينوس دو اوميغا تي هي تعطيك موان سينوس تي فوا دي سور دي تي دو اوميغا تي، تعطيك موان سينوس تي فوا اوميغا، يعني موان اوميغا سينوس اوميغا تي، سي بون. دونك غير باش لأن حنا ملي كنديريفيو في الباك كنديريفيو غير كوسينوس دو اكس كتعطيها موان سينوس اكس، ولكن هنا عندك كوسينوس دين فونكسيون دو اكس، سي بون. دونك في تيغال ديريفي دي سور دي تي نتاع t sur dt de a cosinus oméga t i plus t sur dt de b sinus oméga t j. Donc la vitesse ديالنا هي dérivée نتاع a c'est une constante, dérivée نتاع cosinus moins sinus oméga t، ونزيدو لها الديريفي نتاع اوميغا تي تعطينا موان، دونك هنا بلو هنا سينوس، هنا موان نخرجو موان ا اوميغا سينوس اوميغا تي بلس دي سور دي تي دو بي سينوس اوميغا تي هي بي اوميغا كوسينوس اوميغا تي جي. دونك هذه هي لا فيتاس ديالنا، سي بون. دونك نقدرو نكتبوها لا فيتاس هكذا اتيكالا هنايا اكس بوان دو تي هي موان ا اوميغا سينوس اوميغا تي، وهنايا بي اوميغا كوسينوس اوميغا تي dans la base I J. C'est bon. L'accélération, il y a x de point, y de point dans la base I J. T'attends x de point, t'attends moins a dérivé de sinus oméga t, il y a cos oméga t, ou dérivé de oméga t, il y a oméga, donc moins a oméga carré cos oméga t. وهنايا تعطينا moins dérivé de cosinus moins cosinus, donc moins b oméga carré sinus oméga t. C'est bon. Donc l'accélération, il y a moins a oméga carré cos oméga ti moins b oméga carré sinus oméga t j. C'est bon. Donc هنا واش تطلبوا لنا؟ déterminer l'équation de la trajectoire, les composantes et le module, les composantes et le module du vecteur vitesse v à l'instant. Donc les composantes هنا ما طلبولناش l'accélération، حسبتها معليش. Donc on déduire les composantes du vecteur unitaire tau. Donc حنا نعرفو بلي في، دونك هادي كاما ما مطلوباش هنا ولكن انا حسبتها ماشي مشكل. حنا نعرفو بلي في وما طلبولنا طو، حنا نعرفو بلي في شنو هي في لو موديل دو في فوا طو، ديجا طلبولنا لو موديل دو في. المهم مانيش نتقيد بالاسئله، ولكن كاع الاجوبه راه هنايا، غير خصكم تشوفوا تتبعوا مزيان. دونك هنا في شنو هو الموديل تاع في؟ الموديل تاع في هو غاسين اكس بوان كاري هنايا بلس y بوان كاري، لان ملي تكون عندك واحد لو فيكتور u تيكال ا اي بلس بي جي، لو موديل تاع اي هو غاسين دو ا كاري بلس بي كاري، وحنا عندنا لا فيتاس كانت عندنا هي اكس بوان اي
plus y point j. Donc le module de la vitesse c'est bon. Donc v est égal, donc v نيشان هي racine de x point carré شنو هي x point carré هي moins a oméga sinus oméga t moins a oméga sinus oméga t carré plus b oméga plus b oméga cos oméga t carré. Donc la vitesse ديالنا le module تاع la vitesse هو racine de a carré oméga carré sinus carré oméga t plus b carré oméga carré cosinus oméga t carré qui est égal خرجوا الأوميغا تولينا أوميغا racine de a carré sinus carré oméga t plus b carré cos carré oméga t. C'est bon. Donc هذه هي la vitesse. وشنو هو قلنا طو هو la vitesse هو درنا قبيله طو هي la vitesse sur le module تاع la vitesse. La vitesse قلنا هي moins a oméga sinus oméga t plus b oméga cosinus oméga t j sur oméga racine de a carré sinus carré oméga t plus b carré cos carré oméga t. Donc tau est égal هنا الأوميغا مع الأوميغا تمشي تولينا moins a sinus oméga t i plus b cosinus oméga t j sur racine de a carré sinus carré oméga t plus b carré cos carré oméga t. Donc هذا هو طو ديالنا. نقدرو نكتبوها هكذا طو égal 1 sur racine de a carré sinus carré oméga t plus b carré cos carré oméga t وهنايا نديرو moins a sinus oméga t وهنايا b cos oméga t dans la base ij. C'est bon. انا ديزولي ما طلبوناش كاع طو ولكن ماشي مشكل حسبناها. المهم طو ما مطلوباش، حنا طالبين غير لا فيتيس اي لاكسيليراسيون كوردوني كارتيزيان، ماشي مشكل حسبتها. وهاد الطو غير غلطت انا صحابت لي. المهم تستافدوا بعدا من هاد الطو باش تاخدوا فكره كي ديروا تحسبوا الطو. ياك تروفي لا ريلاسيون كي ريلي غاما ا او ام. troisième question relation reliant غاما ا او ام. حنا نعرفوا بلي غاما اكواتيكال. المهم نعاودها لكم، هاد الطو هادي ما مطلوباش، غير انا حسبتها غلطت وحسبتها. سي بون. دونك غاما شحال خرجت لنا؟ موان ا اوميغا كاري كوسينوس اوميغا تي اي بلس بي اوميغا كاري سينوس اوميغا تي جي. وحنا نعرفو بلي او ام هي ا اوميغا كوس اوميغا تي اي هنا موان بلس بي اوميغا سينوس اوميغا تي جي. غادي نتاكدو واش هادي نيشان او ام ا كوس اوميغا تي اي بلس بي سينوس اوميغا تي جي. دونك غير ا ماشي اوميغا، غير ا. هادو لي دوني. سي بون. قالك شفنا العلاقة بين او ام لاكسيليراسيون و او ام. سي بون. باش نثبتو غاما خرجتنا موا ا، دونك غاما موا ا اوميغا كاري موا بي اوميغا كاري. صافي.
دونك واش كنلاحظوا واحد لو تيرم هنا بلي عنده علاقة مع او ام. دونك هنا غاما غادي نخرجو موان اوميغا كاري فاكتور دو ا كوس اوميغا تي اي بلس بي سينوس اوميغا تي جي. دونك غاما تقال موان اوميغا كاري فوا او ام. دونك هذه هي العلاقة بين غاما و او ام. دونك هنا نقدروا نقولوا بلي لو فيكتور غاما لو فيكتور ديالنا لو فيكتور غاما il est porté يعني بحال اللي هاد او ام هزا غاما est porté par le vecteur ou bien par la droite OM ou là par mais de sens opposé. Les sens sont opposés, c'est bon, opposé à celui de OM. يعني OM غتشوف بجيه والخا تشوف بجيه لأن غاما est égal à moins oméga carré OM. C'est bon. Donc مثلا هنا عندنا غاما هنا عندنا او وهنا عندنا ام. Donc ils sont de sens opposés. C'est bon. On a l'axe des X par exemple. Donc quatrième question. Il demande pour les positions M1, M2, M3, M4, M5 et M6 du point M de schématiser sur la figure la vitesse V également en disant si le mouvement est accéléré il ne fera retarder en ces points. Donc غادي نشوفو كي داير واش كاين accélération ولا mouvement retardé. Donc غادي نشوفو هذا. On va essayer de la tracer. هادي شوية صعيبة هنا مي ماشي مشكل. هنا point M1 عندنا M2 هنا M3 le M4 هنا le M4 هنايا M5 وهنا عندنا M6. Donc M1, M2, M3, M4, M5, M6. Donc هنا l'axe des X وهنا عندنا l'axe des Y. Donc هنايا في الأول point M1 حنا نعرفو بلي toujours la vitesse elle est tangente à la trajectoire. Donc غادي تكون هنا في الأول la vitesse هكذا هنا V1 وهنايا و l'accélération حنا نعرفو بلي OM غاما هي موان A ou bien moins oméga fois OM. يعني الإكس ديال إكس إلا كانت غاما مثلا هنا إكس منا غاما غتكون à l'intérieur. Donc غاما 1 donc toujours غتكون غاما à l'intérieur. هنايا M M1 donc هنايا غاما 1 c'est bon. هيا الأو ام او ام راها دو غوش ا دغوات و غاما ان العكس ديالها او ام ان. غادي نمشيو دابا
دونك هنايا عاوتاني في ام 5 غادي يكون نديروها بالصفر. ام 5 غادي تكون لا فيتاس هكذا، في 5 و l'accélération elle est vers haut. هنايا عندنا ام 5 elle est dirigée vers le sens contraire. بحال هنا عندنا او ام، او ام راه هكذا، او ام 5 هكذا، ou la vitesse ou l'accélération elle est de sens contraire que celui de OM. C'est bon. Donc غادي تكون هكذا دي غاما 5. نمشيو ل ام 2. ام 2 غادي تكون la vitesse tangente v v2 ou l'accélération vers haut, gamma 2. C'est bon. بالنسبة ل 4 تكون l'accélération toujours vers haut, gamma 4, ou la vitesse tangente v4. بالنسبة ل M3 l'accélération قلنا vers haut, gamma 3, ou la vitesse v3. C'est bon. بالنسبة ل 6 هنايا لا فيتاس v6 وهنا l'accélération gamma 6. C'est bon. Donc كنلاحظوا بلي في le point 6 ou le point 2 l'angle il est plus grand que pi sur 2 كبير. نشوفوا بعدا في le point 1 et 4 au point 1 et 4 حنا بعدا نعرفوا بلي donc les points 1 et 2 ou bien 1 et 4 au point 1 et 4 عندنا V perpendiculaire مع gamma. إلا كتلاحظوها perpendiculaire مع gamma. Donc V scalaire gamma à quoi est égal? V scalaire gamma est égal à 0. C'est bon. Donc هنايا pardon gamma شنو هي؟ donc ça implique que V fois d de V sur dt égale 0 لأن gamma هي d de V sur dt. c'est bon. or حنا عندنا نعرفو بلي V d de V sur dt درناها في لا سيري يمكن 1 هي نقدرو نكتبوها هي V d de V sur dt هي 1 demi d sur dt de V au carré. لأن d sur dt de V au carré هي 2 fois dérivée هي 2V هي 2V d de V sur dt. c'est bon. donc d de V et donc V هي هذه V غادي نقسمو على غير باش تفهموها نقسمو على زوج. هنايا نديرو 1 demi هنا 1 demi d sur dt de V carré هي 1 demi fois 2 V d de V sur dt. donc هنا تولي لنا هذه 2 مع 2 تولي لنا d sur dt de V carré هي V d de V
sur dt. C'est bon. وحنا قلنا vd de v sur dt égale 0. دونك هنا كنا قسمنا على زوج، ان دومي. دونك هادي est égal à 0. cela implique que إلا كانت ان دومي d de v sur dt égale 0 يعني لا فيتيس، هاد لا فيتيس ديالنا تلقاني اون كونستانت. منين جات هادي جات منا، ها هي لا سورس ديالها جات منا في غاما في سور دي. دونك في كاري ايغال كونستانت، سلا امبليك في الا كانت في كاري كونستانت دونك في ايغال اون كونستانت. دونك في لي بوين M1 et M4 au point M1 et M4 il s'agit d'un mouvement. On a un mouvement rectiligne uniforme car V égale une constante, car V est égal à une constante. دابا غادي نمشيو لي بوين. الا كنلاحظوا هنا في لي بوين M2 لو بوين M6، لي بوين M2 ل M6 الا لاحظتوا او بوين M2 et M6 الا كتلاحظوا دونك au point M2 et M6 je répète هنايا M2 ها هي و M6 ها هي. في M2 شوفوا لونغ كبير على بي سيغ 2، M6 لونغ كبير على بي سيغ. في ماشية على اليمين و غاما على اليسار. هنا عاوتاني غاما هابطة لتحت و في ماشية من الهوية، يعني لونغ كبير. دونك غاما في لونغ غاما في غادي يكون كبير على بي سيغ 2، يعني غادي يكون محصور بين كبير على بي سيغ 2 يعني غادي يمشي لهيها، غادي يمشي حتى لبي. ها هو اللونغ ديالنا، يعني راه هنايا. هنايا بي سيغ 2 هنا بي. سي بون. دونك هنا لونغل الكوسينيس كي كيكون هنايا، الكوسينيس إلي نيجاتيف، الكوسينيس إلي نيجاتيف. دونك دون سو كا كوسينيس غاما في انفيغ زيرو. دونك شحال ما كان، علاش؟ لأن هنا غاما راها ماشية، إلا كتلاحظوا هنا باش تفهموها، هنايا في ماشية هكذا و غاما ماشية هكذا. دونك هاد غاما ما كتخليش الحركة نتاع في كتعكسها، في ماشية في اتجاه و غاما ماشية في اتجاه، بحال اللي هاديك غاما كتفريني لا فيتاس، ما تخليهاش تجري بواحد السرعة. سي بون، ما تخليش لو بوين ام يمشي بواحد السرعة. دونك سي ان موفمون روطاردي. هنايا عندنا كوسينيس غاما في نيجاتيف، دونك غادي تكون عندنا غاما في، غاما سكالير في تيغال غاما في كوسينيس غاما في. دونك اللي بيناتهم، ولا كاين اللي ريبريزونتيها غير هكذا، غاما في كوسينيس لونغ غاما في. هذا هو لونغل. دونك هنايا هادي بوزيتيف هادي نيجاتيف، دونك il est inférieur à 0. inférieur à 0. Donc مين يكون غاما سكالير في inférieur à 0 implique on a un mouvement uniformément retardé, uniformément retardé. دابا نمشيو M3 M5. M3 M5 واش كنلاحظوا
l'angle صغير هاي F5 هاي هنا l'angle il est inférieur à pi sur 2. Donc هنا l'angle M3 et M5 plutôt oui M3 et M5 l'angle هو صغير inférieur à pi sur 2. Donc M3 et M5 عندنا gamma l'angle gamma V il est inférieur à pi sur 2 يعني جاي هنا هنا le cosinus il est positif. Cela implique gamma scalaire V est égal à gamma V cosinus gamma V. وهنايا égal à gamma V. هنايا cosinus نعاودوها cosinus l'angle اللي بيناتهم gamma V. هذا il est positif وهذا بوزيتيف دونك بزوج بوزيتيف. علاش باش تفهموها من يكونوا هكذا لونغل صغير على بي سيغ دو هنا غاما وهنا في باغ اكزومبل غادي يكونوا في نفس لو سونس يعني غاما و في كيتعاونوا بيناتهم غاما تقريبا في نفس الاتجاه ولكن لهيها قبيله كانت غاما تشوف للشرق و في تشوف للغرب دونك هنايا غوتاردي وهنا غتكون اكسيليري. كاين اللي يشوف لونغ صغير يقولك لا غوتاردي لا العكس دونك اكسيليري سي بون. دونك هنايا غاما في او بوين ام 3 et M5 au point M3 et M5 le mouvement est uniformément accéléré. Donc je vous remercie d'avoir suivi cette vidéo. Si vous likez la vidéo, n'oubliez pas de la partager, de la liker et à la prochaine.